السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جيت وجبت جديد معايا اليوم إن شاء الله. جبت لكم منتوجات أرفيا. أرفيا شركة فتحت حلت في الجزائر، هي شركة تونسية وفتحت في الجزائر. ما شاء الله، هي شركة تخدم منتوجات طبيعية 100%. هنايا معايا سبيرولينا. سبيرولينا هو مليح لفقر الدم، المناعة، مليح المرض السرطان. هنا معايا شامبوان، شامبوان لتساقط الشعر، يحمي من تساقط الشعر، ضد تساقط الشعر، شامبوان ضد تساقط الشعر. وللأكثر تفسير هنا في الكتاب نلقاو كيفية الاستعمال. هذا أنا لها عندي دروك هو منظف ملين مقوي مضاد لتساقط الشعر. هذا الشامبو 4 في 1، وهو علاج الاستعادة القوية واللمعان والليونة والصحة للشعر بفضل الواتفيرا. يعمل هذا العلاج بفعالية قصوى ضد تساقط الشعر، إذ يغذي فروة الرأس، يحفز وينشط الشعيرات. هذا نشط الشعيرات الدموية، يقضي على الفطريات والبكتيريا ويسرع تجدد الخلايا، مناسب لجميع أنواع الشعر. كما تعرفوا يوضع على الشعر المبلل، هذا مليح تساقط الشعر. ومعايا هنا شامبوان، يساعد الشامبوان أرفيا المصمم للشعر الجاف على تنعيم تغذية وترطيب الشعر الجاف والهش المتقصف وصعب التسريح. وهنايا معايا بديل الزيت، هذا بديل الزيت رائع جدا، والرائحة اللي فيه ما شاء الله، والله اللي يديه ما يندمش. بديل الزيت أرفيا هو كريم ذو قوة إصلاح عالية مع إمكانيات استخدام يومي لجميع أنواع الشعر، وهو بمثابة رعاية كاملة للشعر، إذ يستعمل لتغذية وترطيبه وتقويته ضد التساقط وتقصف الأطراف والخصال المنفوشة، وليحافظ على لمعان الشعر وسهولة تمشيطه دون أن يصبح دهنيا. والرائحة ما شاء الله، الرائحة ما شاء الله. هنايا معايا gel douche أرفيا ما شاء الله. هادو كل في أرفيا ما شاء الله، مجربين اللهم بارك. هذا تتميز هذه المجموعة من جال الاستحمام أرفيا بعطور مختلفة لكل أذواق، غني بالواتفيرا وزيت الأرغان ذو الخصائص المرطبة للجسم، يغسل بشرتك بلطف. ويمنحها ملمس مخملي وعطر ناعم ومنعش. ما شاء الله ما شاء الله، هذا مجربينه، اللهم بارك. كاين هذا تاني ما شاء الله، الله يبارك. كاين هذا تاني ما شاء الله، هذا هادو شابين ما شاء الله. عندنا هذا جال المناطق الحميمية ما شاء الله. يتميز هذا الجال المنظف للمناطق الحميمية بخصائص مضادة للبكتيريا والفطريات، يحترم درجة حموضة الغشاء المخاطي المهبلي ويحميه من الالتهابات بفضل الواتفيرا وحمض لبنيك. يكتسب هذا العلاج أيضا بخصائص مهدئة ومنعمة بفضل زيت العطرشية الأساسي ومستخلص زهرة البابونج ما شاء الله. معايا هنايا كريم النهار، ترطيب عالي جميع أنواع البشرة. معايا هنايا كريم الليل ضد التجاعيد، يريح البشرة المتعبة، يغذي يعمق ما شاء الله. وهنايا معنا سبيرولينا، هذا لفقر الدم، هذا سبيرولينا هي المؤشرات، يحفز ويقوي الجهاز المناعي، مضاد فعال الأكسدة ويحمي الخلايا، يساعد على مكافحة فقر الدم واستعادة قوة الجسم بعد مجهود بدني مثل ممارسة الرياضة، يقلل من الكوليسترول، يزيل سموم الجسم ما شاء الله، اللهم بارك. معايا هنايا تاني غوج لأرفيا، هذا انا راه معايا هذا رقم واحد، ومعايا هنايا كريم الأقدام ما شاء الله، هذا مسياته ما شاء الله، قدامي كانوا هاكا مشقين، الحمد لله يا ربي كي درته، اللهم بارك. يصلح، يغذي، يخفف، يرطب ما شاء الله. الأكثر جفافا وتضررا، يصلحها، يغذيها، يخفف، يرطب ما شاء الله. هنا معايا جال للرجال، هذا جال للرجال، هذا لتصفيف شعرك وتثبيته طوال اليوم مع تأثير لامع ودون ترك أثر. تقدم لكم أرفيا كريم تصفيف الشعر للرجال ذو تثبيت قوي، مقاوم للرطوبة، لا يلتصق ولا يثقل الشعر، مثالي لمظهر دائم ومتألق طوال اليوم، سواء كنت مهتما بمظهرك فحسب أو تبحث عن عناية خاصة لشعرك، فإن كريم تصفيف الشعر للرجال الغني بالألوات فيرا بزيت الأرغان والبروفيتامين B5 يضمن لك تثبيتا مرطبا ومنقيا ومضادا لتساقط الشعر. هو خيارك المثالي لتغذية ورعاية شعرك مع تصفيفه في نفس الوقت. ما شاء الله هذا مليح. ها هذا مليح الله يبارك. معايا هنا بديل الزيت، بديل الزيت رعاية كاملة للشعر، زيت الأرغان، البروفيتامين بي، زبدة الشيا، زبدة الشيا، الألوات فيرا. ما شاء الله. هنايا معايا هذا شوية تاع المنتوجات، وربي يوفقني ويوفقكم إن شاء الله. هذا جل لتنظيف الوجه ما شاء الله، كريم مهدئ، هذا كريم مهدئ ما شاء الله، اللهم بارك. هذا دات عليا أم زوجي الله يبارك، نفعها ما شاء الله. كانت تعاني من مركبها مكتفها. تركيبته الفريدة من نوعها الغنية بالألوات فيرا، زيت الأرغان، زبدة الشيا، والزيوت الأساسية من الأوكالبيتوس، الإكليل، العرعار، الخزامة، وعود القرنفل. تجعلك تحصل على شعور مذهل بالحرارة، في نفس الوقت مهدئ للأوجاع. الكريم المهدئ يقلل من الالتهابات ويخفف أوجاع المفاصل والعضلات. يحتوي هذا الكريم أيضا على قوة ترطيب وتغذية تجعل البشرة لينة. ما شاء الله هذا مليح. قلت لك دات عليا الأم الزوج تاعي ما شاء الله نفعها. هنا كما وريت لكم كريم النهار، كريم الليل، كريم أساسي ما شاء الله. هذه ما شاء الله سيتها ومليحة ما شاء الله، حتى الماء درت عليها وما طارتش والله العظيم. هذه على رقبتي كما قال لك واحد. مهم هادو صوالح راهم معايا، اللي بيحب يشري يتفضل في الخاص فيسبوك ام نصر الدين. واللي حب يسجل معايا يتفضل في الخاص في الفيسبوك ام نصر الدين. تسجيل في شركة أرفيا، غادي نفهمكم على هذه النقطة. غادي تتصلوا بيا في الخاص إذا حبيتوا تسجلوا معايا في شركة أرفيا. اللي حب يحل cosmétique، اللي تحب في الصالون تاعها salon coiffeuse، ولا تحط هادو la marque تخدم بيهم، ولا تحب تسجل باش تجيب هاد المواد خير ما تروح تشريهم. راكم عارفين les produits هادوك تاع المصنع والاخر كي دايرين، هادو مواد طبيعية. اللي حب يخسر على روحه يخسر حاجة مليحة، ولا ما يخسرش على روحه حاجة مضرة للصحة. هادو ما شاء الله مجربين اللهم بارك. وكاين كيفاش ديري، تتصلوا بيا في الخاص فيسبوك ام نصر الدين، فيسبوك ام نصر الدين، تتصلوا بيا في الخاص. التسجيل تصور النكوه تاعك la carte، تصوروها من جهتين، والرقم الهاتف و l'adresse وين تسكنوا ولا وين حابين تجيكم الطلبيه. المهم اول مرة تسجيل نتوما واش حبيتو، من 400,000 حتى 550. حاجة تكوني حابتها في دارك، لوليداتك، لروحك، الاولى تجيبيها بهذا المبلغ 400، 450، 500 حتى 550. هذه الطلبيه الاولى. والتسجيل كما قلت لكم تصوروا لي فوتو النكوه تاعكم، la carte. تصوروا la carte nationale تاعكم، وتصوروها لي من جهتين، ورقم الهاتف و l'adresse وين تسكنوا ولا وين حابين تجيكم الطلبيه. اذا كان عندكم حانوت، اذا كان عندكم محل، اذا كان عندكم اي حاجة مسكن، تكتبوا l'adresse نيشان تاعها باش تجيكم الطلبيه حتى للدار. واذا حبيتوا تجيبوها من البيرو، هذيك حاجة واحدة اخرى، من البريد السريع اللي يخص المنطقة تاعكم والولاية اللي تسكنوا فيها. كما قلت لكم منتوجات ارفيه طبيعية 100%، والحاجة الشابة اللي فيها مصنوعة من زيت الارغان. راكم عارفين باللي زيت الارغان غالي بزاف، وخسر على عمرك حاجة شابه خير وغاليه، خير ما تخسروا على رواحكم حاجة رخيصة وتضيعوا الجسم تاعكم. المهم كما قلت لكم تصوروا لي la carte تاعكم من جهتين، ورقم الهاتف و l'adresse، وفيها من 400 ألف حتى 550. تجيبوا منتجات من شركة أرفيا تجيكم حتى للدار. المرة الأولى تجيكم مجانا بالكتالوج، كتالوج مجانا والتوصيل مجانا المرة الأولى، ومن بعد تبداو تخلصوا المرة الثانية. يعني لازلتوا حبيتوا تجيبوا، عجبتكم المواد وحبيتوا تجيبوا ولقيتوا المشتريين وكاع وتبغوا تجيبوا، تبدو تخلصوا التوصيل حتى الباب. واذا حبيتوا ما تخلصوش التوصيل تدوها من البريد السريع اللي يخص الولاية تاعكم، اي ولاية في الجزائر. وفيها ربح، يعني كي تجيب la commande، يعني فيها ربح، يعني تطلع في ال grade في الشركة، فيها من ingénieur وتبدا تطلع ingénieur الخطرة الاولى، تلحق زعما مده هي على حساب ما تخدم على حساب ما تربح، كل ما تخدم اكثر كل ما تطلع اكثر. وفيها كي يطلع الانسان فيها غاية ويخدم معاهم غاية، يبدا يطلعوا فيها شهر راتب شهري على حساب خدمتك، كل ما تخدم اكثر كل ما تربح اكثر. فيها كما قلت لكم اللي يحبوا يحلوا cosmétique، اللي تحب في المحل تاعها تحط les produits ارفيا، مرحبا بها في التسجيل، او اللي تحب تشري تتفضل عندي في الخاص ومرحبا بها. وكما تعرفوا اللي يزيد يحب يستفسر يزيد يدخل معنا في ال groupe، كي يدخل معايا ندخلهم في ال groupe ويزيدوا يفهموا اكثر واكثر. والحمد لله انا يا ربي سيدي الحمد لله راني بشوي بشوي نتقدم، وان شاء الله ربي يدير فيها خير ليا وليكم، بالتوفيق للجميع، جزاكم الله خير، سلام، تحياتي.